مہربانی۔ کلاس صدر۔ مہربانی کامران صاحب، انشاءاللہ تہاݙے استقبال کریں۔ ہک فرمائش ہے، دل کتھاں کھڑا ہے ڈھولݨا، سانوں کنڈیاں چ نہ آئیے رولݨا۔ دل کتھے کھڑا ہے او ڈھولیا، دل کتھے کھڑا ہے او ڈھولیا، ڳل رووݨ پائی ڈھولیا، دل کتھے کھڑا۔ واہ واہ چاچا پنڈال دا، واہ چاچا واہ۔ بڑی مہربانی چاچا صاحب، زندگی دراز ہووی۔ ساݙے بہت پیارے بھائی جناب کامران صاحب، انہاں دی فرمائش آئی لاسٹ، اور ارسلان علی دا اپݨا ہٹ سانگ آئی، مارو گھومراں نچو سارے، اس توں بعد سیرا کرساں۔ لالے کامران دی فرمائش تے ہک تاڑی اچھی جئی ہووݨی چاہیدی ہے ارسلان۔